پاکستان، ملتان دی شان، سانول پہلوان جکھڑ، شاگرد استاد حاجی محمد رمضان پپو اور احمد کھڑوالا پہلوان، شاگرد استاد حاجی محمد رمضان پپو صاحب۔ اے ساݙے کھاڑے دے اتے تشریف گھن آئے۔ اساں انہاں دا ٻہوں شکر گزار ہیں کہ انہاں بڑی محبت کیتی ساݙے نال اور اپݨے قیمتی وقت دے وچ تھوڑا جیہا وقت کڈھ کے ساݙے کھاڑے دے تشریف گھن آئے۔ اساں انہاں کوں رستم پنجاب، سانول پہلوان جکھڑ کوں رستم پنجاب اور شہزاد پہلوان بچار کوں شیر پنجاب بݨݨ دے اتے بے حد مبارکاں پیش کریندے۔ سارے کنڈے والے معزز۔ اللہ خیر کرے۔ لالا خادم حسین، ݙیو نا۔ جناب ملک خادم سیٹھ صاحب، اے کنڈے دے جیڑھے کھاڑا بݨائی کھڑے ہن، انہاں دی بڑی محبت ہے۔ سانول پہلوان جکھڑ دے استقبال دے واسطے ساݙے نال تھئے، انہاں دی وی بڑی مہربانی ہے۔ سانول جکھڑ دی وی کمال مہربانی ہے کہ ساݙے چھوٹے جیہے کھاڑے تے تشریف گھن کے آئن۔ پہلی جیڑھی ہے عبادت اللہ تعالیٰ دی، ݙوجھی عبادت کل کائنات دی، تریجھی عبادت پیو ماء دی، چوتھی عبادت اکھاڑے دی، جیندے وچ تشریف گھن کے آئن سانول جکھڑ صاحب۔ آہدن جیندے کھاڑے دے وچ چلے ونڄن، او کھاڑا ہی ساوا تھی ویندے۔ انہاں دی کمال مہربانی، بڑی مشکل نال ٹائم، باقی دیگر دوست سارے دی کمال مہربانی ہے کہ بڑی مشکل نال ٹائم گھن کے آئن۔ اساں انہاں کوں مبارکاں ݙیندے ہیں۔ اے حسنین پہلوان۔ حسنین پہلوان فرزند خادم حسین دے بیٹے ہن، جنہاں دے وجہ توں کھاڑا اتھاں بݨایا سی کنڈا رحیم بھائی۔ ساݙے سانول جکھڑ صاحب، کمال مہربانی کہ ساݙے کھاڑے دے تشریف کیتی آندے۔ اساں بہت خوش ہیں اڄ۔ چھوٹے بالو سائیڈ تھی کے پاسے ونڄے سارے۔ اے پھل بھن کے ویچ سکدے ہو کھاڑے تے۔ پھل جیڑھا نا، ایہو کر ݙیو۔ بھن کے ویچ سکدے ہو۔ نکو نکو ݙے چا، جمشید کوں ݙے چا۔ جمشید کوں ݙے۔ کوئی نہ سی، میں سارے دوستاں دا شکریہ ادا کرینا۔ جتنے دوستاں دی ٻہوں مہربانی، الحمدللہ۔ اللہ پاک انہاں کوں خوش رکھے، انہاں دا شوق ہے، محبت ہے، اللہ پاک سلامت رکھے، اللہ انہاں دے ٻالاں کوں تکڑا کرے۔ آمین۔ اللہ پاک رنگ لاوے انشاءاللہ۔ جزاک اللہ خیر۔ شکریہ ادا کریندے ہیں سانول پہلوان دا، اپݨے وݙے قیمتی وقت وچ جیڑھا حق دا ساݙا بݨدا ہے کہ اساں ونڄوں انہاں کوں مبارکاں ݙیوݨ دا گھر۔ بار انہاں کوں ساݙے نال محبت ہے تے ساکوں انہاں نال چوکھی محبت ہے۔ بالکل۔ ایہی وجہ کنوں جیڑھا سارے بندیاں دی خواہش ہے کہ سانول پہلوان جکھڑ ݙکھاؤ۔ میں انہاں تے گزارش کیتی، میں کہ یار، میں کلھا تیکوں مبارکاں ݙیوݨ نہ آواں۔ میرا علاقہ ہے اپݨا۔ سارا اے علاقہ وسیع۔ ساݙی سوچ وی کائنا، انہاں دی کمال مہربانی۔ ساݙے خادم حسین صاحب اور انہاں دے سارے بھرا طارق صاحب اور کھڑن تے اپݨا اے سردار بھٹو صاحب کھڑن تے آصف بھائی کݙے ڳئے، سارے بھرا کھڑے تے سارے ڈونڈاری برادری کھڑی ہے۔ سارے دی کمال مہربانی۔ سارے دی محبت ہے کہ اے اپݨا سانول پہلوان جکھڑ کوں اتھاں سݙوائے رہے۔ اور انہاں دی مہربانی ہے کہ اتھاں انشاءاللہ ساݙا کھاڑا انشاءاللہ ساوا تھی ڳئے۔ انشاءاللہ، اللہ برکت۔ انشاءاللہ۔ جتھاں اے پیر رکھے نے انشاءاللہ ساݙا، اساں اتنا خوش ہیں کہ ساݙی سوچ ہی کائنی کہ چھوٹے جیہے ساݙے چھوٹے جیہے ایندے واسطے ساکوں جگہ نہیں لبھدی پئی، اساں جتھاں ڳئے۔ مہربانی، مہربانی، تہاݙی مہربانی۔ دعا کریسن سارے، اللہ پاک انہاں کوں آوݨ وقت وچ پاکستان دا رستم بݨاوے۔ ایسی باقی دیگر دوست دی کمال مہربانی ہے کھاڑے تے تشریف۔ جیڑھا ناں گھنو ہتھ کھڑا کیتا کرو۔ جیویں بندہ کلاس ہے۔ سیٹھ بھٹو، باقی دیگر دوست، چاچا عاشق پہلوان۔ احمد پہلوان کھڑوالا جانو ݙٹھا ہوئے، ساݙے کول تشریف گھن آئے، انہاں دی محبت ہے سئیں۔ اے جیندا ناں سݨدے وے، ہمیشہ ڳلیندے رہ ویندے آوے۔ اتے ساکوں کشتیاں ݙکھا۔ چھوٹا بھائی۔ اے ہی وے۔ احمد پہلوان کھڑوالا۔ اے ہی وے۔ ٹھیک ہے۔ اجمل پہلوان دی کمال مہربانی ہے۔ مگو پہلوان اے 10 سال توں بعد دوبارہ کشتی شروع کیتی نے، انشاءاللہ۔